مرحبا أصدقائي صديقاتي. اليوم سأقدم لكم أيضا الامتحان السماعي طايل آينس، ولكن مع نموذج جديد. سبق أن أعددت امتحان السماعي طايل آينس نموذج رقم 1، والآن مع النموذج رقم 2. ما أقصده يعني مع 6 أسئلة جديدة من اختياراتي، جديدة للغاية. يعني هذا الفيديو لن تجدوه في أي قناة، لأن هذه الامتحانات أعدها بنفسي وهي جديدة 100%. تقصدت أن أبطئ الحوار هذه المرة كي تتعود أذنكم على اللغة الألمانية. إذن إن شاء الله أبذل ما بوسعي لأساعدكم. تدربوا على هذا الفيديو وادخلوا للقناة، فيها مجموعة كبيرة من امتحانات السماعي والشفهي والقراءة وأيضا الكتابي. كل ما تطلبونه أعده لكم. أتمنى لكم حظ موفق للجميع وشكرا لحضراتكم. إذن حظ موفق مع امتحان سماعي طايل آينس لمستوى آينس وشكرا. إذن مع السؤال رقم 1: Wann soll die Frau das Medikament nehmen؟ إذن معنى السؤال: متى يجب أن تأخذ السيدة الدواء؟ لدينا 3 اختيارات. الاختيار A: nach dem Abendessen، بمعنى بعد العشاء. الاختيار B: قبل العشاء. والاختيار C: أثناء وجبة العشاء. zusammen معناها معا. حسنا، إذن يجب أن ننصت للحوار جيدا. بالنسبة للسماع طايل آينس ننصت للحوار مرتين. فلنبدأ. Guten Tag, Frau Christina. Guten Tag, wie soll ich das Medikament nehmen? Abends, immer nach dem Essen. Danke schön, was bekommen Sie? 7 Euro, bitte. Guten Tag, Frau Christina. Guten Tag, wie soll ich das Medikament nehmen? Abends, immer nach dem Essen. Danke schön, was bekommen Sie? 7 Euro, bitte. Guten Tag, Frau Christina. Guten Tag. Wie soll ich das Medikament nehmen? Abends, immer nach dem Essen. Dankeschön. Was bekommen Sie? 7 Euro. bitte. إذن ماذا قال؟ مرحبا، طاب يومك سيدة كريستينا. فقالت له طاب يومك، وسألت Wie soll ich das Medikament nehmen؟ معنى السؤال: كيف يمكنني تناول الدواء؟ فأجابها، أكيد هذا الذي يجيبها يعمل في الصيدلية غالبا. فقال لها abends، في المساء، immer nach dem Essen، دائما بعد العشاء. فأجابته السيدة Dankeschön, was bekommen Sie؟ شكرا لحضرتك. وماذا تطلب حضرتك؟ بمعنى كم ثمن الدواء. إذن فعلا هذه صيدلية. فأجابها 7 أورو، bitte، 7 أورو من فضلك. إذن أنصتنا للحوار مرتين، وكان هذا هو ملخص الحوار. والسؤال كان: متى يجب أن تأخذ السيدة الدواء؟ أثناء وجبة العشاء، قبل وجبة العشاء، أم بعد وجبة العشاء؟ إذن قطعا عرفنا الإجابة، وهي ماذا؟ الاختيار A: بعد وجبة العشاء. حسنا، فلننتقل إلى السؤال رقم 2. Was soll Sarah mitbringen؟ ماذا يجب أن تجلب معها سارة؟ لدينا أيضا 3 اختيارات: A: الفواكه Obst، B: بروت الخبز، C: الاختيار الثالث وهو CD. حسنا، ننصت للحوار مرتين ولنعرف الجواب. Hi Sarah, kommst du am Samstag zu meiner Party? Ja, natürlich.
Soll ich etwas zu essen mitbringen? Nein, ich habe schon Essen und Trinken gekauft. Aber hast du eine neue CD? Ja, ich mitbringe eine neue CD. Hi Sarah, kommst du am Samstag zu meiner Party? Ja, natürlich. Soll ich etwas zu essen mitbringen? Nein, ich habe schon Essen und Trinken gekauft. Aber hast du eine neue CD? Ja, ich mitbringe eine neue CD. Hi Sarah, kommst du am Samstag zu meiner Party? Ja, natürlich. Soll ich etwas zu essen mitbringen? Nein, ich habe schon Essen und Trinken gekauft. Aber hast du eine neue CD? Ich mitbringe eine neue CD. إذا ماذا كان في الحوار؟ لدينا شخصين. الأول قال لها مرحبا سارة، تستطيعين أنت أن تأتي إلى حفلتي يوم السبت؟ فقالت له ja natürlich نعم بالطبع. فسألت soll ich etwas zu essen mitbringen؟ هل يجب أن أحضر شيء معي للأكل؟ فقال لها nein ich habe schon Essen und Trinken gekauft. قال لها لا أنا اشتريت بالفعل الطعام وأيضا ما نشربه. حسنا، لكن ماذا أضاف لها؟ aber hast du ein neues CD؟ لكن هل لديك قرص جديد؟ فكان جوابها ich mitbringe ein neues CD. نعم أنا، أو قالت له أنا سأحضر أو سأجلب القرص الجديد. إذا كان هذا هو ملخص الحوار. فما كان السؤال؟ ماذا يجب أن تجلب معها سارة؟ هل فواكه أم خبز أم CD؟ قطعا سيكون الجواب هو CD. إذا جواب السؤال رقم 2 هو CD، وبالتالي نعلم بعلامات في الخانة C. حسنا، ننتقل مباشرة للسؤال رقم 3. إذا السؤال 3: ماذا تطلب السيدة في المطعم؟ السيدة دخلت مطعم فطلبت ماذا؟ هل طلبت السلطة أم طلبت ماذا؟ اللحم أم طلبت الفواكه؟ إذا يجب أن نسمع الحوار جيدا ونعرف هل طلبت A سلطة أم فلاش، B لحم أم C الفواكه. ننصت للحوار مرتين. Guten Tag, was darf ich Ihnen bringen? Ich habe keinen Hunger, vielleicht eine Salat. Möchten Sie auch eine Fleisch? Ach, ich weiß nicht. Oder Fisch mit Salat sind sehr gut. Nein, ich möchte Salat ohne Fisch. Fisch mag ich nicht und einen Orangensaft bitte. Guten Tag, was darf ich Ihnen bringen? Ich habe keinen Hunger, vielleicht eine Salat. Möchten Sie auch eine Fleisch? Ach, ich weiß nicht. Oder Fisch mit Salat sind sehr gut. Nein, ich möchte Salat ohne Fisch. Fisch mag ich nicht und einen Orangensaft bitte. Guten Tag, was darf ich Ihnen bringen? Ich habe keinen Hunger. Vielleicht einen Salat? Möchten Sie auch ein Fleisch? Ah, ich weiß nicht. Oder Fisch mit Salat sind sehr gut. Nein, ich möchte Salat ohne Fisch. Fisch mag ich nicht. Und einen Orangensaft bitte. إذن السيدة تتكلم مع النادل في المطعم. فقال لها مرحبا، مساء الخير، guten Tag، مرحبا، طاب يومك، بهذا المعنى ماذا يمكنني أن أحضر لك؟ فأجابت ich habe keinen Hunger، أنا لست جائعة. Hunger هو الجوع. ich habe keinen Hunger، أنا لست جائعة. ولكن فقالت له كسؤال vielleicht einen Salat، ربما سلطة، يعني ربما ستأكل سلطة. فأجابها النادل möchten Sie auch ein Fleisch؟ قال لها هل تريدين أيضا اللحم؟ فأجابت ich weiß nicht. قالت له لا أعلم، يعني هي غير متأكدة هل تريد أم لا تريد. فقال لها أيضا النادل
oder Fisch mit Salat sind sehr gut. قال لها حوار جميل جدا طبعا. قال لها أو السمك مع السلطة يكون جد رائع. فقالت له نعم لا ich muss Salat ohne Fisch. أنا أريد السلطة ohne معناها بدون سمك. وأكملت له الجملة Fisch mag ich nicht. هي لا تحب السمك. mag ich nicht يعني لا يعجبها. هي لا يعجبها السمك. وأضافت طلبت شيء آخر und einen Orangensaft bitte وعصير البرتقال لو سمحت. إذا أصدقائي صديقاتي ما هو كان السؤال؟ ماذا طلبت السيدة في المطعم؟ هل طلبت سلطة أم طلبت لحم أم طلبت فواكه؟ ماذا طلبت؟ قطعا لا تشعر بالجوع وإنما طلبت سلطة فقط. إذن يجب أن نختار الجواب A بالنسبة للسؤال رقم 3. إذا نعلم بعلامة في الخانة A بالنسبة للسؤال رقم 3 وننتقل مباشرة أصدقائي صديقاتي للسؤال رقم 4. ملاحظة: تقصدت أن أبطئ الحوار كي تتمكنوا من سماعه جيدا وتتعودوا على اللغة. Was macht Susan heute Abend? Ins Kino gehen, einen Sport machen, lernen. ماذا ستعمل سوزان مساء اليوم؟ تذهب للسينما أو تقوم بالرياضة أو تطالع. إذن A أم B أم C. إذن فلننصت إلى الحوار مرتين ونجيب فيما بعد. Hallo Susan, was machst du heute Abend? Ich muss zu Hause bleiben. Wollen wir einen Film sehen? Nein, ich muss für die Prüfung lernen. Wollen wir am Sonntag ins Kino gehen? Ja. Ich habe Zeit. Hallo Susan, was machst du heute Abend? Ich muss zu Hause bleiben. Wollen wir einen Film sehen? Nein, ich muss für die Prüfung lernen. Wollen wir am Sonntag ins Kino gehen? Ja. Ich habe Zeit. Hallo Susan. Was machst du heute Abend? Ich muss zu Hause bleiben. Wollen wir einen Film sehen? Nein, ich muss für die Prüfung lernen. Wollen wir am Sonntag ins Kino gehen? Ja, ich habe Zeit. إذا ملخص الحوار. مرحبا هلا سوزان. مرحبا سوزان. ماذا ستعملين اليوم؟ Was machst du heute Abend? ماذا ستعملين مساء اليوم؟ قالت لا ich muss zu Hause bleiben. أنا يجب أن أبقى في المنزل. فقال لها wollen wir einen Film sehen؟ هل تريدين أن نرى الفيلم؟ قالت له nein ich muss für die Prüfung lernen. أنا عندي قالت له لا أنا لابد أن أدرس الامتحان. أجابها تريدين wollen wir am Sonntag in Kino gehen؟ هل تريدين يوم الأحد am Sonntag يوم الأحد الذهاب إلى السينما؟ فأجابت يا ich habe Zeit. نعم أنا عندي وقت. فكان السؤال ماذا تعمل مساء اليوم سوزان؟ هل تطالع؟ هل ستذهب إلى السينما؟ أم هل ستقوم بالرياضة؟ وكان الجواب انطلاقا من الحوار الذي دار بينهما هو أنها يجب أن تبقى في المنزل لتطالع من أجل الامتحان لتستعد جيدا. إذن قطعا سنختار ليرنين، وليرنين كانت هي الاختيار سي. إذن رقم 4 نعلم بعلامة في خانة سي. ننتقل مباشرة إلى السؤال رقم 5. Was isst Timo zum Frühstück? Brot, Eier und Schinken. الخبز مع البيض ولحم الخنزير. واختيار B Brot, Eier und Milch. الخبز مع البيض والحليب. وده الاختيار C Brötchen und Eier. الخبز أو الصغيرة مع البيض. إذا ننصت للحوار ونعرف الجواب. Timo, ich gehe schnell einkaufen. Was möchtest du zum Frühstück?
Frische Brot und Eier. Soll ich auch Milch kaufen? Nein, Milch mag ich nicht, aber vielleicht kannst du ein paar Scheiben Schinken kaufen. Gut, dann gehe ich zum Supermarkt. Timo, ich gehe schnell einkaufen. Was möchtest du zum Frühstück? Frische Brot und Eier. Soll ich auch Milch kaufen? Nein, Milch mag ich nicht, aber vielleicht kannst du ein paar Scheiben Schinken kaufen. Gut, dann gehe ich zum Supermarkt. Timo, ich gehe schnell einkaufen. Was möchtest du zum Frühstück? Frischbrot und Eier. Soll ich auch Milch kaufen? Nein, Milch mag ich nicht, aber vielleicht kannst du ein paar Scheiben Schinken kaufen? Gut, dann gehe ich zum Supermarkt. إذا ماذا قالت له تيمو؟ اجي schnell einkaufen. تيمو أنا سأذهب للتسوق بسرعة. ماذا تريد على وجبة الفطور؟ فقال لها فريش بروت أونت إيا البيض والخبز الطازج. فقالت له هل يجب أن أشتري الحليب؟ قال لها nein مش mag ich nicht. أنا لا يعجبني الحليب، لكن vielleicht kannst du ein paar Scheiben Schinken kaufen. لكن ربما قال بمعنى يمكن شراء بعض شرائح من لحم الخنزير. فقالت له حسنا، إذا سأذهب بسرعة إلى السوبر ماركت. فكان الجواب هل يجب أن يأكل تيمو على وجبة الفطور الخبز مع البيض وشرائح اللحم، أم الخبز مع البيض والحليب، أم الخبز مع البيض؟ إذا قطعا سيكون الجواب هو أ. فيكم سمعت سور شولة، كيف يأتي الشخص إلى المدرسة؟ إذا لدينا 3 اختيارات. إذا يجب أن ننصت للحوار مرتين ونختار الجواب الصحيح. Guten Tag, ich suche eine Schule. Das ist ganz einfach. Fahren Sie an der nächsten Straße nach rechts und dann gleich wieder links. Da ist eine Schule. Guten Tag, ich suche eine Schule. Das ist ganz einfach. Fahren Sie an der nächsten Straße nach rechts und dann gleich wieder links. Da ist eine Schule. Guten Tag, ich suche eine Schule. Das ist ganz einfach. Fahren Sie an der nächsten Straße nach rechts und dann gleich weiter links. Das ist eine Schule. إذن مرحبا، أنا أريد أو أنا أبحث عن مدرسة. فأجابها من سألت هذا سهل للغاية. يجب أن تذهبي إلى الشارع وأن تسلكي الشارع فرنسي. يجب أن تسلكي هذا الشارع ثم تذهبين إلى اليمين، ثم بعدها ماذا؟ يجب أن تذهبي على اليسار فتجدين المدرسة. إذن ماذا سنختار؟ هل اختيار A أم اختيار B أم اختيار C؟ قطعا سنختار rechts und dann links. إذا سنختار قطعا الاختيار B. إذن لأن اختيار B كان اليمين، ثم ماذا؟ سنختار بعدها اليسار فنجد المدرسة. إذن أصدقائي صديقاتي، كان هو هذا النموذج من امتحان السماعي تايل 1 يحتوي على 6 أسئلة. أتمنى لكم النجاح والتوفيق وحظ موفق للجميع، وشكرا لكم.